السلام عليكم. دلوقتي هنبتدي في النيوبليجيا lecture 6 اللي هي هنكمل فيها كلام على المولكيولار بيسس اوف نيوبليجيا. Again, this lecture will be recorded in a mixed Arabic and English language. All things that are said in Arabic represent a translation for that said in English. So there is no extra information said in Arabic only. Intended learning outcomes of this lecture is that we will try to define tumor suppressor genes, describe the genetic properties of cancer cells representing the hallmarks of cancer, and explain how angiogenic switch occurs in the Remember this funny picture اللي احنا كنا بنقول فيها what are the credentials or fundamental changes that need to happen in a cell to acquire cancer potentials. احنا اتفقنا ان في features كده ضروري cancer cell تقدر انها achieve عشان تنال شرف انها مجرمة كده وانها عندها هذه القدرات الاجرامية اللي تخليها تقدر تعمل cancer. كلمنا المرة اللي فاتت على acquiring excessive autonomous growth او self-sufficiency in growth signals واللي باختصار قلنا انها ممكن to occur in one of these forms اللي represented في البيكتشر اللي قدامنا. It may be in the due to mutations in the growth factors. وضربنا examples for these platelet derived growth factor with transforming growth factor alpha when these growth factors are excessive presented or are exaggerated in their action. Okay. The second station was the receptors for these growth factors, which are on the surface of the cell. However, they are transmembrane in their location. So they receive the growth factors from the extracellular matrix and exert their action in the cytoplasm by stimulating the signal transduction. And these receptors, they are mutated either in the form also of oversensitivity, in a way that they respond to even very small amounts of growth factors in an exaggerated response, or even they may act autonomously without the need of a growth factor stimulation. The third station is the cytoplasmic transduction protein for receptors of growth factors. We gave the examples of epidermal-derived growth factor receptor. Then the signal transduction, the cytoplasmic signal transduction proteins. In these, we said that there is an exaggerated response for these transduction proteins, which transfer the stimulus from the receptors at the surface to the nucleus. And for this, we gave the example of the mutated RAS gene and the translocated BCR-ABL gene, which we call the Philadelphia gene. Finally, at the nucleus, the nuclear transcription factors, C-MIC, N-MIC, and L-MIC, were the ones that are responsible for giving a direct order for DNA synthesis. And we also refer to a group of cell cycle regulatory proteins, which are the cyclins and the cyclin-dependent kinases. And we said that these have a role in promoting cell cycle progression. Today, we will be talking about the acquired insensitivity to growth signals inhibition. We have already earlier said that even if these oncogenes were activated, there is a supposedly backup stage or a backup mechanism which represents the tumor inhibition suppressor genes, which are supposed to make breaks. لما كنا بنقول إن هي it will offer a الفرامل أو a break اللي هيستوب السيل سايكل ويقول إشارة حمراء there is something wrong. احنا ماشيين بريت اسرع من النورمال في اوت اوف كنترول جينز هنا بتحصل في دي ان اي دامج بيحصل وهيعدي علينا لازم ناخد بريك عشان نتصرف دول اللي هنتكلم عليهم النهارده اوكي السيل علشان تاكواير الهول مارك فيتشرز اوف كانسر لازم تبقى ريزيستنت فور ذيس جراس انهيبيشن سيجنال ولا بيهمها احنا نايدها لكن هي ويل كونتينيو تو جرو ديسبايت اوف اوكي Again, دول الفور gene groups بنفكر بيهم الـ growth promoting oncogenes اللي هما بيمثلوا
دواسة البنزين or the gas pedal are those that we discussed in the last lecture. ودول are responsible for the normal cell filtration, but on the other hand, in the normal situations, they are under many control to stay in the acceptable terms of quality and quantity control. In cancer, these genes are expected to gain function and act in an exaggerated, autonomous, out of control way. The other group that we will discuss today represent the brakes that were supposed to interact or to interrupt the cycle when there is something wrong, to stop the proliferation, allow DNA repair, and if the DNA repair is not performed in the right way, it will order the cell to enter apoptosis. These cells that represents the brakes اللي بتدي الفرامل للسيل سايكل اللي بتقول نقف هنا عشان نعمل تشيك ونشوف ان الدنيا ماشيه تمام قبل ما نبروسيد. لو حصل لها loss of function يبقى الدنيا هتمشي despite of انها مش ماشيه تمام وهت proceed to the cell cycle with all the DNA defects in these cells. Okay. التيومر سبريسور جينز ممكن نقسمهم لتو جروبس، الجفرنرز او اللي هم الفعالين بنفسهم اللي هم الار بي جينز، والجارديانز او البي 53 اللي هم عاملين زي الملاحظ او الراعي اللي بياخد باله ان في مشكله وبيدي الاوردرز لتصليح المشكله دي. الاوردرز دي على مستوى كل الخطوات اللي احنا قلنا عليها من جراس فاكتور للريسبتور اللي بيستقبله للسيجنال ترانزاكشن اللي بيحصل للترانسكريبشن اللي هو الامر التنفيذي نفسه اللي بينتهي في الاخر بالسيل بروفيش. كل ده بيتدخل في التيومر سبريسور جينز ويعملوا فرامل للبروسيدنج بتاعه على حسب الدي ان اي ستيتس اللي قدامهم كان بروبر ولا كان ديفكت. فمثلا النورمال ار بي اتفقنا انها عامله زي الفرامل when mutated كاني ممشي بتاكل without breaks. It is supposed to stop the cell cycle at which phase G1 to S phase. ايه اهميه الفيز ده؟ الS phase هو الفيز of DNA synthesis. فلما نقف في G1 to S phase يبقى احنا we are not entering the DNA synthesis دي except when we have a normal DNA profile. في الكلاسيك تيومر سبريسور جينز لو حصل فيها ميوتيشن يبقى البريكس دي lost. يبقى even if we don't have a normal DNA profile the cell will proceed in its cycle. طيب how does the RB gene ده when get lost؟ زي ما احنا اتفقنا تيومر سبريسور جينز الانهيرتنس بتاعها المود بتاعه ايه؟ autosomal recessive which means that we have to lose both alleles for the tumor to occur. The loss of function بتاعت both alleles دي بتديفلوب في tumors زي retinoblastoma أو others وبيحصل shift للـ RB من الـ active للـ inactive form. علشان بس يبقى عندنا خلفية تخلينا نقدر نفهم الـ active form of the RB هو الـ hypophosphorylated form. هو ده اللي خفيف وهو ده اللي بيقدر يعمل الـ function بتاعته بتاعت الـ arrest at الـ G1S phase ده. الـ active form دون لو حصل ان هو بقى هايبر فوسفوريليتد يعني بقى ماسك فيه فوسفورس مولكيولز كتيره هيتحول الى ان اكتف فورم وبالتالي هيبقى تقيل ومش قادر يعمل الفانكشن بتاعته. مين اللي بيؤدي لكده؟ السايكلين ديبندنت كاينيز والسايكلين اكتيفيتي. السايكلين ديبندنت كاينيز والسايكلين اكتيفيتي دي هي اللي بتحطه في الهايبر فوسفوريليتد فورم. ومين اللي بيحافظ عليه في الاكتف hypophosphorylated form؟ السايكلين ديبندنت كاينيز انهبيتورز. وبالتالي when there are high levels of the cyclin dependent kinases والcyclin D complexes ولو levels of the cyclin dependent kinase inhibitors ال RB هياخد فوسفورس وهيتحول الى ال inactive hyperphosphorylated form. دي picture يمكن فيها details شويه مش مطلوبه ليكم بس هي just to show the demonstration اللي احنا بنقول عليه. The right side ده الاكتف ار بي التمام الهايبوفوسفوريليتد الخفيف اللي هو وهو خفيف كده بيقدر انه يروح يمسك في structures معينه ويعمل زي ما احنا شايفين كده في اخر الصوره يمين تحت transcriptional block. لو on the other hand بقى الكلام ده بيحصل طول ما cyclin dependent kinase inhibitors شغالين كويس. اللي هم في اول ايه في النص الاولاني من الصوره دي.
لو السايكلين ديبندنت كاينيز انهبيتورز اللي هم على شمال الصوره دول مش شغالين كويس، يبقى السايكلين ديبندنت كاينيزز والسايكلين هيبقوا اكتف، والاكتيفيتي بتاعتهم دي كمان جايه لهم بستيميوليشن من الجروث فاكتورز اللي احنا قلنا من المره اللي فاتت ان هم ايه شغالين اوتونوموسلي ان ان اكزاجيريتد فور. يبقى السايد اليمين من السيل سايكل ده هو اللي هيبقى واخد الابر هاند، وهو اللي هيبقى بيزق يلا تو بروسيد ان ذا سيل سايكل، يلا تو بروسيد ان ذا سيل سايكل. النداء ده او الترند ده هيخلي الار بي ما تبقاش هايبوفوسفوريلي، يبقى هايبر فوسفوريلي، هيبتدي ياخد ايه فوسفورس وهيبقى تقيل. لما يبقى تقيل يبقى احنا ايه الار بي تشل، وان ذا اذر هاند زي ما احنا شايفين في النص التحتاني خالص من الصوره على الشمال كده هيبتدي ان هو ايه الاس فيزي بروسيد عادي، والترانسكريبشنال اكتيفيشن تكمل عادي لان الار بي هايبر فوسفوريليت ما عملش الفانكشن بتاعته. اوكي، زي ما اتفقنا الانهيرتنس ضروري يكون in by loss of two copies of both copies. في الفاميليار فورم one of these copies بتبقى already lost at birth. ليه؟ لان الطفل بيبقى already inherited this non-functioning one non-functioning allele من his parent at time of birth، ويمشي ككارير susceptible carrier ب one functioning allele و one non-functioning allele. طول ما هو in this status مفيش manifestation للديفكت في الـ RB، لأن احنا اتفقنا انه ضروري يبقى both copies are not functioning عشان يبقى فيه manifestation. هو at this stage carrier لغاية ما يحصل another mutation acquired بقى this time تجيب ايه الـ other allele، فيبقى فيه loss of function from both alleles، ساعتها يبقى فيه manifestation في tumors زي retinoblastoma. بالتالي it is expected ان الريتينوبلاستوما في الطفل ده تحصل earlier لانه already عنده ايه عنده فرشه من الايه one allele loss. في حين السبوراديك فورمز اللي هما بيمثلوا 60% البيرسون ده وين بيبقى مولود عادي زيه زي اي حد فينا. اوكي، ما عندوش اي ديفكت في الار بي جين، لا قليل ولا بوت قليل، الاثنين functioning alleles وما فيش manifestation. At this stage أنا ممكن أفتكره زي التاني اللي تحت، لأن التاني برضو الديفكت اللي عنده محدش عارف عنه حاجة لأنه single allelic. أوكي، في ال acquired life يبتدي ياخد mutation ويبقى unlucky كمان إنه ياخد another mutation، يبقى both alleles affected in the acquired أو after birth period، وبالتالي في الآخر at the end عنده برضو both alleles have to be mutated for the RB gene not to function. يبقى ده متوقع ان هو طبعا هيبقى manifested at an older age. اوكي، بالفعل السبوراديك ريتينوبلاستوما بتحصل at an older age، بتبقى unilateral as compared to الفاميليال او الانهيرتد اللي بتحصل at a younger age وبتبقى bilateral لانها بتحتاج only one hit، بيبقى معها tumors تانية كمان زي التيوساركوما. طيب ده اول example للتيومر سابريسور جينز اللي هو ال RBG. ناخد تاني example اللي هو ال P53 اللي احنا سميناه ال guardian. ليه سميناه guardian؟ لانه هو مش وظيفته تنفيذي فقط، ده هو كمان وظيفته مراقبة، بيراقب وبينفذ بناء على المراقبة بتاعته دي واستنتاجاتها. ازاي؟ هو responsible for اول حاجة sensing monitoring. اوكي، بيعرف ان حصل جينيتك دامج، لما بيحصل جينيتك دامج دون هو اوريدي مسؤول عن الاريست اوف سيت سايكل زي الار بي او بايفكت كمان على الار بي، فبيعمل سيسيشن اوف البريفريشن يسمح بالدي ان اي ريبير، لكن هو انلايك بقى الار بي هو نفسه بيدي اوردر بالدي ان اي ريبير. طيب لو ما حصلش ريبير بيبقى قدامه تو اوبشنز، واحد فيهم احنا عارفين، احنا قلنا ان احنا السال اللي ما حصلش فيها ريبير هتخش بابوبتوزس. مين اللي بيميديت الابوبتوزس ده؟ احنا عارفين من وقت السيل انجري ان الابوبتوزس باثوي يا اما الانترنسك يا اما الاكسترنسك، والميتوكوندريا الباثوي او اللي هو الانترنسك باثوي ده بيتدخل في مجموعه اسمها بي سي ال 2 فاميلي اوف ابوبتوتيك جينز، ودول تو جروبس، جروب برو ابوبتوتيك وجروب انتي ابوبتوتيك. الـ P53 بيصاحب البرو أبوبتوتيك وبيعمل لهم stimulation في حالة الـ DNA damage. البرو أبوبتوتيك groups دولة including مين؟ الباكس، فالباكس
اللي هو برو ابوبتوتيك ده بيبقى اكتيفيتد بال بي 53 تو انديوس الابوبتوزس. طيب ثالث اوبشن بقى غير الابوبتوزس ان السيل تبقى سنت تو بيرمننت سيل ارست، كانها تتسجن طول عمرها، اللي هو كانه سجن الى ايه مدى الحياه او مؤبد. يبقى السيل اللي فيها الدي ان اي دامج دي يا هيتعمل لها اصلاح وتهذيب وتخش تاني للسيل سايكل، يا اما ما فيش اصلاح ولا تهذيب هتعدم، يا اما هتبقى سنت تو ديث ستيتمنت هتحكم عليها بالاعدام. اوكي اللي هو البروجرام سيل ديث او اللي هو الابوبتوزس، مين اللي هيدي مين العشماوي بتاع الاعدام ده؟ الباكس. اوكي اور هتبقى سنت فور ايه لايف سنتنس، انها تقعد طول عمرها سجن مؤبد ما تخشش الايه البروفريشن، ما تخشش السيل سايكل اللي بنسميها الايجنج او السينسنس. اوكي يبقى ده البي 53، يبقى كان البي 53 ده وان جارديان بيقول السيل دي فيها ملامح اجراميه، فيها دي ان اي دامج، as such we have to repair this DNA damage، لازم نعمل لها اصلاح وتهذيب. ف we will give the order for the DNA repair mechanisms انها تعمل handling to this defect. والله can handled يبقى this cell can go on في proceed the cell cycle وعايش حياتها عادي. طب failed يبقى هي resistant for DNA repair. We have two options. يا اما to be sent for death كانها to be condemned for a death sentence اللي هي اعدام suicide programmed cell death apoptosis، or ان هي تبقى ordered انها تقضي حياتها مؤبد بره السيل سايكل وبالتالي تبقى يحصل لها سيلر سينسنس. طبعا البي 53 دون بيحصل الباي اليليك لوس في 70% of the tumors. الفانكشن بتاعت البي 53 اجين بتبلوك الميتوتيك اكتيفيتي. احنا ما قلناش هي بتبلوك الميتوتيك، احنا قلنا انها بتعمل ارست عند الجي 1 فيز دون وما بتسمحش ان هو يمر السيل من الجي 1 للاس فيز. ازاي بيحصل القصه دي؟ عن طريق انها بتنهبت السايكلينز والسايكلين ديبندنت كاينيزز. طب وهي لما تنهبت السايكلين والسايكلين ديبندنت كاينيزز دي هتعمل ايه؟ هتكيب الار بي في الاكتيف هايبوفوسفوريليتد فورم. فاكرين لما احنا قلنا الصوره اللي احنا حطيناها دي وقلنا ان لما يكون الار بي في الهايبوفوسفوريليتد فورم بيبقى خفيف وظريف ويقدر يعمل الاكشن بتاعه ويمنع ايه الترانسكريبشن، دي بلوكينج الميتوتيك اكتيفيتي. لو حصلش الفانكشن بتاع البي 53 ده يبقى مفيش انهيبيشن للسايكلين ديبندنت كاينيزز والسايكلين دي، وهيبقى السايكلين ديبندنت ايه كاينيزز والسايكلين دي هياخدوا الابر هاند، يبقى السايكل الرايت سايد اوف ذا سايكل اللي كان بيبروموت السيل ديفيجن هو اللي هيبقى فانكشنينج. البريزنج تايم ده هيسمح بالدي ان اي ريبير اللي هتبقى ميدييتد بالدي ان اي ريبير انزيمز. لو ما حصلش ودخلنا في البروموشن اوف الابوبتوزس هيبقى ميدييتد بالباكس جين. لو ما حصلش ان انا دخلتها الابوبتوزس يبقى الالترناتيف الثاني ان انا اديها سجن مؤبد اللي هي بيرمننت سيل ارست. يبقى البي 53 عمل ايه؟ وقف السيل سايكل، وقف المجرمه دي وقال لها تصلح ايه المشاكل اللي فيها. وقفها ازاي؟ وقفها عن طريق ان هو عمل balance towards cyclin dependent kinase inhibitors على against cyclin dependent kinases and cyclins. خلى balance towards the cyclin dependent kinase inhibitors which will favor ان ال RD يبقى في ال hypophosphorylated form يعني active. اوكي يبقى في arrest cell cycle to allow DNA repair. اوكي تاني حاجة ان هو لما لقى إن ما حصلش الـ DNA repair كما يجب عمل order of apoptosis program cell death أو suicide. مين اللي مديت this function of P53 Bax. طيب لما ما حصلش دون أو الـ other option لدون إنه إيه تبقى sent for cellular aging or senescence. أوكي دي السالة العادية السعيدة دي اللي على الـ left side of the screen. This is the normal function of the P53 that we have already mentioned, that when there is sensing of any DNA damage,
the cell is ordered to either repair this damage by the DNA repair enzymes, okay? If this repair is successful, then the cell is normal and it can continue back and fit to continue and proceed in the cell cycle. If this doesn't happen, then the cell is either sent for senescence or for apoptosis by the effect mediated through the BACs, which represent the pro-apoptotic member of the BCL2 family. Okay, what will happen in case of loss of p53 function? At first, we have to highlight that this loss must be a biallelic loss. When the DNA damage occurs, it is not repaired. And despite of being not repaired, the mutant cell proceeds into the process of division and is sent for expansion and clonal progression or clonal expansion and cancer development. The third tumor suppressor gene is the adenomatous polyposis coli beta-catenin pathway. This gene exerts an anti-proliferative activity in how it بيعمل destruction of the beta-catenin. بكلمة السر beta-catenin هو ده اللي مسؤول عن الproliferation. وإن لما بيحصل له coupling مع الـ APC بيحصل له destruction فالamount of the beta-catenin in the cytoplasm it remain low وبالتالي بيحصل الكنترول على البروليفريشن. In familial adenomatous polyposis syndrome, germ line mutation في الـ APC occurs. This germ line mutation in الـ APC بتخلي الـ APC absent وبالتالي البيتا كاتينين في السيتوبلازم الليفل بتاعه بيفضل عالي وبالتالي ما بيعملش function دي. اوكي؟ ده بيوكر في condition هنعرفه later on هنتكلم عليه. اللي هو الـ APC أو الـ Adenomatous Familial Adenomatous Polyposis Syndrome. أوكي؟ وده هنتكلم عليه soon إن شاء الله بعد كده. أوكي؟ Somatic loss of both alleles occurs in 70% of sporadic colon cancer. نفس فكرة الـ RB لما قلنا إن هو ممكن يبقى inherited وممكن يبقى somatic sporadic. لو inherited يبقى في one hit حصلت before birth والتانية حصلت after birth. لو sporadic أو acquired هيبقوا both حصلوا after birth. دي صورة بتبين في حاجة اسمها want receptor. Want receptor ده بيشتغل عليه حاجة اسمها الوانت. والوانت ده المفروض إن هو بيأكتيفيت الكومبلكس اللي ما بين البيتا كاتينين والاي بي سي اللي هو موجود على left side of the screen. الكومبلكس ده بيخلي بيعمل destruction للبيتا كاتينين فبيخلي level of البيتا كاتينين في السيتوبلازم low which is required وده المطلوب اوكي علشان هو ما دام هو low يبقى ما فيش transcription ايه بيحصل. امال بقى ايه اللي بيحصل في النورمال لو الوانت pathway كان activated وده بيبقى activated under control وليه اسباب معينه احنا محتاجين دلوقتي proliferation محتاجين دلوقتي transcription اوكي. في النورمال الوانت ضروري يشتغل على ريسبتور عشان ياكتيفيت الايه ان الكومبلكس ده وان يفك الاي بي سي يفك من البيتا كاتينين وبالتالي البيتا كاتينين في السيتوبلازم يبقى الكونسنتريشن بتاعه عالي فيعمل الفانكشن بتاعته بانه يستيموليت ترانسكريبشن فاكتور. لكن المفروض ان ده ما يحصلش الا لو الوانت اشتغل على ريسبتور وادى الاوردر بتاع ان الكومبلكس ده وان يديسوشيت والبيتا كاتينين يبقى ان هاي كونسنتريشن ان ذا سيتوبلازم. In absence of the APC but due to mutation, despite in mafish want pathway stimulation, still the beta catenin will be high in the cytoplasm, which is abnormal, and will function by promoting proliferation in an erroneous way or in an undesired way because it is not stimulated through the controlled pathway of want. Okay? So we have APC as a tumor suppressor gene. It must be absent or there must be a mutation in this APC. When it is mutated, it will not form the complex that is it is supposed to form with the beta-catenin. This will leave the beta-catenin free in the cytosol with a high concentration, which is not normal. And this high beta-catenin will act on the nucleus stimulating transcription. Okay, so التلاتة اللي عندنا دول normal functions بتاعتهم differ from one another.
الRB, which is a governor, acts by arresting the cell at the G1S phase. Where any mutation that is biallelic will result in retinoblastoma, osteogenic sarcoma, and other tumors. P53, which is the guardian of the genome, exerts many effects. One of them is to arrest the cell at the G1S phase. Like, this is followed by orders. It senses this DNA damage, stops the cycle at the G1S phase, but also gives orders for the DNA repair and gives orders for the apoptosis by stimulating the pro-apoptotic members of the BCL2 family, like BACs, and inhibiting the anti-apoptotic members like BCL2. When a mutation occurs in P53, whether inherited or acquired, this will result in evolution of many tumors, the Fremonie syndrome, we will discuss later on, multiple tumors, different body organs. APC, الAPC ده وين بيبقى المفروض إن هو normally بيبقى عامل complex مع البيتا كاتينين والcomplex ده بيؤدي إلى destruction of the beta catenin. بيكيب البيتا كاتينين cytosolic level أو concentration low. When absent due to an inherited or acquired defect or mutation, beta catenin level increases and thus promote nuclear transcription and proliferation. Cancers that result from an APC mutation, the familial adenomatous polyposis syndrome, where 70% of sporadic colorectal carcinomas. Now we have discussed the acquiring of excessive autonomous growth, which we said that it has four stations, the growth factors themselves, their receptors on the membrane, which are transmembrane receptors. So they transfer the signals to the signal transduction. This is the third station. And from the signal transduction, there is the signal transcription, which is the fourth station. And we discussed the insensitivity to growth inhibition signals because of kind of reluctance to respond to the tumor suppressor genes. The tumor suppressor genes defect result in acquiring insensitivity to growth inhibition signals. ما فيش فرام. في gas pedal. ما فيش فرام. يبقى الفيهيكل دي هت ايه؟ هت take its accelerated route to cancer. اوكي؟ لكن كمان في ايتم مهم انها escaping cell death by apoptosis. السيلز بتاعت الكانسر have to acquire such attribute or such potential in order to be able to proceed في انها مش بس دخلت في الديفيجن. هي at the end هي محتاجة انها تخلي البالانس اللي between الديفيجن والابوبتوزيس to the side of growth. النت effect must be growth. ف it has to be able to avoid or to escape death apoptosis. ازاي ده بيحصل؟ ده الايتم الرابع في الجينز regulating apoptosis cell growth اللي هو اللي سميناه stop of license. المفروض السل اللي فيها اللي عملت accumulation لـ DNA defects معينة ما حصل لهاش correction تبقى sent for apoptosis. بيحصل loss أو gain of function in these genes. وإحنا اتفقنا ليه loss أو gain؟ لأن في منهم pro-apoptotic وفي منهم anti-apoptotic. لو pro-apoptotic حصل فيهم loss of function أو anti-apoptotic حصل فيهم gain of function يبقى النت effect favoring apoptosis favoring anti-apoptosis أو يعني against apoptosis وبالتالي cells دي will survive. أوكي؟ طيب هفكركم على سريع كده إن الapoptotic pathways كان فيهم الـ intrinsic والـ extrinsic وإن الـ intrinsic دوان كان mediated أو الميتوكوندريال ده كان mediated بالـ BCL2 family control اللي هي بتبقى stimulated بالسيتوكروم انها تبروموت البرو ابوبتوتيك ممبرز اللي هم زي البي سي ال 2 وتسبرس الايه الانتي ابوبتوتيك ممبرز اللي هم زي ايه الباكس والكلام ده. سوري لو احنا عايزين يبقى في ابوبتوزس يبقى البرو ابوبتوتيك ممبرز هي اللي هتبقى اكتيفيتد زي الباكس وكده
والانتي ابوبتوتيك ممبرز هم اللي هيبقوا ايه suppressed زي البي سي ال 2. اوكي في another alternative اللي هو الاكسترنسيك باثوي اللي بيشتغل عليه الدث ريسبتور. الدث ريسبتور ليجند اللي هو ليجند اللي هو الفاس او السي دي 95 والتيومر نكروزنج فاكتور، ودول بيشتغلوا على الجراس ريسبتور وبالتالي يستيميوليت القصه بتاعه الابوبتوزس برضو اللي هي ان بوث كونديشنز يعني ميديتد بمجموعه من الكاسبيزز البرو كاسبيزز والاكزكيوشنر الانيشيتور كاسبيزز والاكزكيوشنر كاسبيزز. اوكي لما بيحصل النورمال اللي هو السيل اللي بيسمح بالسيل سرفايفل ان يبقى فيه جراث فاكتورز داخله والسيل دي بيحصل برودكشن اوف الانتي ابوبتوتيك بروتينز، السيتوكروم ما بيحصلوش ليكج فبالتالي السيل دي بتسرفايف ما بتخشش في ابوبتوس. لما بيبقى فيه order of the apoptosis whether علشان the deprivation of the cell ده في النورمال deprivation of the growth factors او بقى في الابنورمال في الفرود بتاع الكانسر بتاعنا دوا DNA damage او misfolded protein المفروض ان في sensors يحصل لها activation والDNA مين اللي بيعمل لها activation ال P53 فتبتدي انها تعدل الكفة ناحية الابوبتوزس بانها تعمل stimulation للمجموعة بتاعت الباكس تفتح الشانل اللي تطلع السيتوكروم سي الى السيتوبلازم ويعمل اكتيفيشن للكاسبيزس كاسكيد وتعمل سبريشن للبي سي ال 2. ده طبعا في النورمال لو حصل دي ان اي دامج ومسفولدد بروتينز في النورمالي فانكشنينج بي 53 والماشينري اللي ماشيه تمام كبروتكتيف ميكانيزم فور اور سيلز تو اجينست الدي ان اي دامج. ان كيس بقى اوف الكانسر احنا قلنا ان ايه ان في ميكانيزم اللي هو escaping cell death by apoptosis ان النورمال سيلز بتبقى تدخل في الابوبتوزس guided by pro apoptotic factors اللي هم الباك والباكس والمين هيعمل لهم stimulation ال P53 لما هيسنس ان في دي ان اي دامج. اوكي في مجموعه ثانيه اللي هي الانتي ابوبتوتيك والبي سي ال 2 اللي هم زي البي سي ال 2 والبي سي ال 6 اكس دول هيشتغلوا in favor of the cancer cell لان هم هي ايه هيبروموت ان السيل دي بالرغم انها harboring a lot of DNA damage to survive and not to die. ال death receptor نفس الفكرة هو CD95 او الفاس. Normally P53 بيactivated pro-apoptotic members زي الباكس لكن when mutated this function is lost والapoptotic pathway is reduced والBCL2 والBCLX والother members اللي هي بتpromote ال cell to survive أو بت antagonize ال apoptosis will take the upper hand. زي ما اتفقنا ال BCL2 دو anti apoptotic gene الميوتيشن بتاعته هنا عشان تخدم السيل هتبقى ايه over expression. احنا اتفقنا ان المجموعة دي هي اللي ايه الوحيدة اللي في tumor suppressors اللي ممكن تبقى activated بال over expression أو ال over function أو ال under على حسب احنا بنتكلم على انهي members الأعداء ولا الايه ال البتاع ده اللي هم اللي in our favor احنا بنتكلم على الاليز ولا الانيميز. فالبي سي ال 2 is one of our enemies او is one of the allies of the cancer cell فالover expression بيبقى in favor of the cancer cell by helping it to escape apoptosis. example it may be mutated في البي سيل لمفوما خدنا قبل كده البي سي ال بي سي لمفوما وده بيبقى الميوتيشن ميكانيزم فيها ترانسلوكيشن من 14 كروموزوم 14 تو 18. احنا خدنا قبل كده اكزامبل برضه للترانسلوكيشن اللي هو الفيلادلفيا فاكتور لو نفتكر في المايلويد لوكيميا اللي هو كان بيبقى بيقرب الاي بي ال تو بي سي ار جين وكان بيبقى بنسميه الهايبريد جين او اللي هو الفيلادلفيا فاكتور وده كان بيحصل في المايلويد لوكيميا. اوكي خدنا حاجه ثانيه برضو جبنا فيها سيره ليمفوما بقى مش ترانسلوكيشن بس جبنا فيها سيره ليمفوما اللي هي البيركتس ليمفوما اللي كان فيها السي ميك ميوتيشن. اوكي السي دي 95 او اللي هو الفاست ريسبتور الداث ريسبتور هو الداث ريسبتور يبقى الميوتيشن بتاعته ان هو ديبليتد لان ايه هيبقى ده يعتبر enemy for the tumor cell أو for the cancer cell فهي محتاجة أن يحصل depletion to this enemy in order to be able to escape apoptosis وده بيحصل في hepatocellular carcinoma. ok
اوكي ده بيحصل في الهيباتوسيلولار كارسينوم. تمام. طيب خلاص احنا كده we tackled the gas pedal group which are growth promoting proto oncogenes whose inheritance is as dominant traits. So whenever we have even single allele affected, the manifestation of the dysfunction is already there. And these are responsible for the normal cell proliferation. So when they are activated or exaggerated or gain of function, they act to the welfare of the cancer cells. And we also tackled the breaks, which are the control group that is supposed to be the control group inhibiting the tumor growth or tumor suppressors genes. And these are inherited as recessive traits. So we have to acquire a mutation in both alleles for them to dysfunction. And the loss of function of these cells will not allow the cell to repair its DNA and will not promote apoptosis of these cells. And so this will be in the welfare of the cancer cell, which will skip the apoptosis with all its accumulated DNA defects. We also tackled the stop of license station, which represents the apoptotic regulatory genes. And as we said, in this group in particular, we have both alleles and enemies for the cancer cells. The alleles are expected to gain function, while the enemies are expected to lose function to allow the cancer cell to proceed in the cell cycle despite of all of the DNA defects that it happened. We will then finally talk about the DNA repair genes or the maintenance genes, and I will remind you with the video that we have seen last time, which showed the DNA repair enzymes acting rapidly to handle any DNA improper segment, whether it is mismatched or it is excised, or there is a double stranding break, a double strand break. All of these defects are handled by the group of DNA repair genes. The DNA repair genes are again monitored by the P53, which detect the damage and give the order for the repair through the activation of this enzymes or proteins correcting the defect, to correct the defect. When the DNA repair genes are defective in some inherited mutations, the DNA defect will pass from one progeny, and as we said, progeny means regeneration, from one generation of cancer cells to the other, which will result finally in cancer. A common example, or a very classic example for the DNA repair genes defect is the BRCA1 and BRCA2 genetic mutations. They occur in 80% of familial breast cancer and ovarian cancer. Another example is the hereditary non-polyposis colon cancer. And in this, we are referring to, as compared to the hereditary or the familial colon cancer that we have just given an example for in the few last slides, اللي هو بتاع الـ APC أو الـ adenomatous familial polyposis. ده another example. المشكلة فيه مش في one of the tumor suppressor genes زي الـ APC، لا ده في one of the DNA repair genes فبنسميه non-polyposis colon cancer. Another example اللي هو الزيروديرما pigmentosum، وده برضو في عندي defect في DNA repair وبيبقى مترتب عليه a lot of cancers that affect the sun exposed areas، لأن هو بيبقى ال DNA repair genes اللي فيهم المشكلة بيبقوا الفانكشن بتاعتهم to handle ال DNA defect بسبب ال ultraviolet radiation. So when this occurs, people with this defect in DNA repair genes that are responsible for handling such DNA damage caused by ultraviolet radiation are unable to handle such defect, and so they manifest by several skin cancers in the sun exposed area. Okay, the example lil familial adenomatous polyposis. Well, familial adenomatous polyposis قلنا إن ده one of the familial cancers. لكن ده كان مش بسبب DNA repair. نفتكر ده كان بسبب
APC gene defect اللي هو كان one of the tumor suppressor genes اللي قلنا ان هو المفروض ان هو normally يعمل complex مع البيتا كاتينين ويكيب its cytosolic concentration low فالبيتا كاتينين ما يعرفش يعمل stimulation للترانسكريبشن. In this case of familial adenomatous polyposis الAPC بيبقى absent فالcomplex مش بيتكون وبالتالي البيتا كاتينين بيفضل عالي ويعمل stimulation للترانسكريبشن. ده أنجلينا جولي لو احنا عارفين عن القصة بتاعتها الشهيرة انها عملت bilateral mastectomy تعتبر risk reducing breast mastectomy هي ما كانتش عندها كانسر لكن عملت بتاع ده removal of both her breasts لأنها belonging to a family عندها BRC1 mutation وبالتالي هي at risk of developing breast cancer فهي ما حبتش ان هي تعمل تستنى او تفضل مهدده بالايديا انها she could in a high percentage يعني of risk develop breast cancer فقالت هي هتشيل breast cancer بتاعها اختياريا to reduce the risk وتعمل هي بعد كده هو يعني some sort of reconstruction علشان ما تبقاش طيب احنا كده خدنا الأربعة steps الثلاثة steps الأولانيين اللي هي إن الكانسر سيل دي بقى عندها القدرات الخاصة دي بتاعت إن هي it can acquire excessive autonomous growth والgrowth ده cannot be suppressed by growth inhibition signals لأن هي insensitive for this growth inhibition signals وكمان مش بس بتgrow هي كمان بت slow down the apoptosis أو بت evade أو escape the apoptosis so that the net effect is that the tumor grow كمان بت avoid cellular aging احنا عارفين من ال cell injury ان ال cellular aging ده كان مرتبط بإيه؟ كان مرتبط بإن ال cells whenever they go through repeated divisions في segment اسمها telomere بتبتدي ان هي تشورتن to a certain degree when it is very short it is not this cell is not allowed to go for division anymore وبتبقى sent for senescence اللي هي زي فكرة اللي احنا كنا قلنا عليه المؤبد انها تخرج بره ما تموتش بس تخرج بره وما تدخلش في الديفيجن avoiding cellular aging اللي احنا بنشوفه في الكانسر سيلز دي بيحصل عن طريق انها بتديفلوب تيلوميريز زي ما هنشوف التيلومير كومبلكسز دي احنا عارفين انها non transcribed DNA segments وبتبقى repetitive موجودة at the end of chromosome مع وهما بيدetermine longevity of the cell أو lifespan of the cell مع repeated replications they become very short وبالتالي very unstable وده بيدي stimulation signals for apoptosis for these cells في enzyme اسمه telomerase بيعمل reconstruction of these telomeres وده المفروض إنه مش موجود غير في the stem cells علشان تفضل دايما هي sources for the new cells formation Okay, which is supposed to be inactive in somatic cells. What happens بقى في الكانسر سيل إنها بتعمل إيه؟ بتبقى عندها التيلوميريز ده. Malignant tumors have يعني upregulated telomerase activity. They prevent shortening of the telomeres. 95% of the tumors have this mechanisms of avoiding aging by activating the telomere, giving these cells both immortalization لأنها مش بتخش في apoptosis وبت avoid aging لأن هي بتبقى فيها sustained telomeres بسبب activity of telomerase. طيب هنتكلم بقى على آخر نقطة في النهاردة اللي هي developing sustained angiogenesis. The cancer cells by all of the four previous prerequisites were able to grow to maintain a balance between the growth and the death to the welfare of the growth, so allowing expansion of these masses of cells carrying all the DNA mutations because they are not repaired. And despite of not being repaired, they do not die, they do not age, and they continue to grow and proceed. At this phase, هي حققت كل اللي هي عايزاه to grow. بس in order to sustain this growth, it needs إنها يبقى عندها resources of nourishment. فالtumor cell
Additionally, هتبتدي إنها to develop sustained angiogenesis to guarantee that it will take its needs of nutrients and its needs of for energy. Okay? Any tumors, whether benign or malignant, needs blood supply for oxygen and nutrients. Early, there is balance between the angiogenic inducers and the angiogenic inhibitors. So this kind of angiogenesis is still under the control. In normal, إن أنا عندي في tumor dormancy اللي هو مكتفي بيها بالblood supply اللي جاي له، في عندي balance ما بين الangiogenic inducers والangiogenic inhibitors. مين هم الangiogenic inducers؟ زي ما احنا شايفين كده في الناحية الشمال. In the left side, the angiogenic inducers represented by vascular EGF, basic fibroblast growth factor, and platelet-derived growth factor. These groups are in balance with the angiogenic inhibitors or the anti-angiogenic factors represented by thrombospondin 1, angiostatin, and endostatin. All of these are in control as a balance by the effect of hypoxic inducible factor alpha 1 VHL complex in presence of normal P53 function. طيب, what will happen بقى when there is angiogenic switch is that this complex will dissociate, resulting in hypoxia inducible factor alpha 1 to raise under the effect of P53 mutation. And the favor will be towards the angiogenic inducers, LOMAL VEGF, basic fibroblast growth factor, and platelet derived growth factor. هم اللي هيبقى ليهم ال upper hand, and they will take the lead and thus will promote the androgens. Okay? Where on the other hand, L angiogenic inhibitors will be reduced, LOMAL thrombospondin 1, angiostatin, and endostatin. Their level will drop and the level of the angiogenic inducers will raise. The hypoxia inducible factors, also known as HIF proteins. You can also see that separating the cancer cells from their capillary is the extracellular matrix. Hypoxia inducible factors trigger the synthesis and release of pro-angiogenic factors such as vascular endothelial growth factor, or VEGF. However, as you can see here, VEGF is becoming sequestered by the extracellular matrix, meaning it cannot reach its target receptors on the endothelial cell membranes of the capillary. Therefore, cancer cells recruit macrophages and mast cells from the nearby stroma. These cells release matrix metalloproteins, or MMPs, and these proteins are proteases which have the ability to degrade the extracellular matrix. VEGF is now free to bind to its receptor on the endothelial cell membranes of the capillary. طيب يبقى احنا في الفيديو ده شفنا ان كان في اوريدي ال upper hand للمجموعه بتاعه الانجيوجينيك انديوسرز ريبريزنتد هنا بالفاسكولار اندوثيليال جروث فاكتور، لكن هو كمان بيضيف ان الفاسكولار اندوثيليال جروث فاكتور ده اللي برودوسد باي الكانسر سيلز اندر ذا ايفكت اوف ان ال P53 ميوتيتد ما بيقدرش ان هو يستيميوليت اكشولي الفورميشن اوف الانجيوجينيسيس الا ثرو ان هو يوصل للاندوثيليال سيلز عن طريق انه يكسر الماتريكس اللي ان بتوين، نفس الايديا اللي احنا قلنا عليها قبل كده في الانفيجن اوف ذا سراوندينج ماتريكس، قلنا دايما بيتطلب الفورميشن اوف الماتريكس ميتالوبروتينز، شفنا احنا فيديو برضه قبل كده على القصه دي. طيب الانجيوجينيك فاكتورز والانتي انجيوجينيك فاكتورز بيفقدوا البالانس اللي ما بينهم، وزي ما اتفقنا towards the كافه بتاعه الانجيوجينيك فاكتورز.
طب دول اصلا بيطلعوا منين؟ زي ما شفنا كده من الفيديو هم بيطلعوا بالتيومر سيلز لكن برضو بسترومال وانفلاماتوري سيلز اللي هو ضرب ليهم مثل في الفيديو بين الماكروفاجز والماست سيلز. دول بيشتغلوا على بيطلعوا بسكريت بروتيزس بتشتغل على الاكسترا سيلولار ماتريكس ومن الاكسترا سيلولار ماتريكس تبروديوس انجيوجينيك و بتاع ده انتي انجيوجينيك فاكتورز. كل ما في الامر ان لما بيحصل كانسر بيحصل الانجيوجينيك سويتش اللي بيبقى ان فيفر ان البروتيز دي تطلع علينا انجيوجينيك فاكتورز زي الباسكولار اندوثيليال جراس فاكتور والبيتا فايبروبلاست جراس فاكتور والبليتليت ديرايفد جراس فاكتورز. تمام. طيب ايه اللي بيخلي اصلا الباسكولار اندوثيليال جراس فاكتور ده يبقى اكتيفيتد؟ الطبيعي ان في حاجه اسمها هايبوكسيا انديوسبل فاكتور الفا. في النورمال في النورموتوكسيك كونديشنز الهايبوكسيا انديوسبل فاكتور الفا دون بيبقى باوند للفون هيبل لندو بروتين. اوكي فبيحصل ايه؟ بيحصل ديستركشن لل ستراكشرز دي او للهايبوكسي انديوسبل فاكتور الفا. لكن لما بيحصل هايبوكسيا بيمنع الهايبوكسيا دي بتمنع الاكشن اوف الفون هيبلندو على الهايبوكسي انديوسبل فاكتور. فالفون هيبلندو بيبقى فري وبيروح يعمل اكتيفيشن للترانسكريبشن اوف الفاسكولار اندوثيليال جروث فاكتور من النيوكليس وبالتالي يعمل الانجيوجينيك ايفكت بتاعه. اوكي يبقى احنا كده اتكلمنا على ان انا عندي حاجه اسمها انجيوجينيك سويتش. ليه بيحصل؟ بيحصل بسبب الانديوس بتاعه بسبب الهايبوكسي. طب وهي الهايبوكسي مالها ومال الكانسر؟ ما هو احنا اتفقنا ان ات استيج بيبقى في بالانس ما بين الانجيوجينيسيس اللي بيحصل عادي الانديوسرز والانهبيتورز وبتبقى السيلز في الكانسر سيلز متكفيه بالبلاد سبلاي اللي حواليها. لغايه ما تبقى مش متكفيه يبقى هيبقى عندها ايه؟ هايبوكسي. لما يبقى عندها هايبوكسيا هتلجأ ليه اللي احنا قلنا عليه ده انها بتاكتيفيت البون هيبلندو انه يروح للنيوكليوس ويستيميوليت ترانسكريبشن اوف فاسكولار اندوثيليال جروث فاكتور. طب وايه اللي بيمنع ان الكلام ده يحصل في العادي؟ ان البون هيبلندو في العادي ماسك في الهايبوكسيا اندوثيليال فاكتور ده وبيحصل له ديستراكشن او الباوند. فاللي بيخليه ما يحصلوش ديستراكشن ان لما بيحصل هايبوكسيا بتفك ايه البايندنج دي او اللينك دي فبيبقى فري نروح النيوكليوس ويدي الاوردر. طب الفاسكولار اندوثيليال جروث فاكتور طلع هيعمل ايه؟ طلع من السل سواء كان التيومر سيل نفسها او سواء كان من الاسترومال سيلز او الانفلاماتوري سيلز اللي حواليها هيحاول يروح على الاندوثيليوم. هيعكسه فكره الاكسترا سيلولار ماتريكس وهيبقى ستك في الاكسترا سيلولار ماتريكس فور ا وايل لغايه ما يطلع الماتريكس ميتالوبروتيز ويدوا له سكه انه يروح يشتغل على الاندوثيليال سيلز. وظيفته ايه بقى لما بيشتغل على الاندوثيليال سيلز؟ بيستيميليت الاندوثيليال سيلز دي انها تكبر يحصل سبراوتنج من الكابيلري ويتعمل النيو كابيلريز دي. في البدايه بيبقى في بروفريشن اوف الاندوثيليال سيلز ومايجريشن ليها انها تبتدي تتحرك من مكان البلاد فيزل الاساسي وبعدين يتعمل اورجانيزيشن او كانالايزيشن يعني للكوردز اوف اندوثيليال سيلز دي تو كرييت نيو كابيلريز وذ نيو لومينا. فتبقى مسؤولة عن إنها تعمل nourishment للتيومر سيلز بس on the other hand هي بتخلق roots برضو for metastatic spread of these tumor cells. Okay؟ فهي بتدي nutrients allow growth of the tumor بس كمان بتدي root for metastasis. ودي صورة showing اللي على ال left side دوان اللي هو ال original vascular channel حصل ميها ايه؟ حصل لها degradation بالماتريكس ميتال بروتييز اللي طلع من الانفلاماتوري سيلز والتيومر سيلز اللي موجوده في المكان وحصل ان affected بالفاسكولار اندوثيليال جروث فاكتورز واذرز الحقيقه فعملت proliferation of the endothelial cells. البروليفريشن ده لو فضل في مكانه يبقى يعمل كلكوعه كده قريبه من المين ترانك اللي احنا اوف فيزل اللي احنا بنتكلم عليه لكن بيحصل مايجريشن اوف ذيس اندوثيليال سيلز وبعدين يبتدي يتعمل لها فاسكولار بيزمنت ممبرين اسامبلي وبعدين يتعمل لها كانالايزيشن فتبقى فعلا نيولي فورمد فيزل انجيوجينيسيس نيو فيزل فورميشن. اوكي
طب تعالوا نقول اللي احنا قلناه ده نعمل له wrapping up. ولما wrapping up هتكتشفوا ان احنا بنتعامل مع نفس الشارت بس بنزود عليها new details. ده احنا عدينا عليها قبل كده ان النورمال سيل بتتعرض ل acquired او environmental DNA agents بيحولوها بيعملوا لها DNA damage. بس هنضيف الديتيلز بقى ان الDNA damage ده ما حصلوش repair عشان الDNA repair genes مش شغالة. ونفتكر هنا BRCA1 وBRCA2 والهيريديتري non-polyposis colon cancer والزيرو داما بيجمنتوس. اوكي الDNA damage لما بيحصل failure of its repair بيبتدي ان هو ايه بميوتيشنز جديدة يعمل ايه ميوتيشنز في الجينوم of somatic cell. ده بيأكتيفيت الميوتيشنز دي بتخدم على الكانسر سيل ويلفير بانها بتعمل ايه اكتيفيشن لجراس بروموتينج اونكوجينز زي مين زي جراس فاكتور وجراس فاكتور ريسبتور والترانزكشن والسايكلين ايه ديبندنت ترانسكريبشن سايكلين دي ترانسكريبشن وان اكتيفيشن اوف ذا تيومر سابريسور جينز اللي هي زي الار بي والبي 53 والاي بي سي والتريشن اوف ذا جينز ريجوليتنج ابوبتوزس زي مين ان البرو ابوبتوتيك يبتدوا ان هم يقلوا ال والانتي ابوبتوتيك يبتدوا ان هم يزيدوا والسي دي 95 او اللي هو الديث ريسبتور برضه يبقى فيه لوس اوف فانكشن. فيبقى عندي في الاخر اب ريجوليتد بريفريشن وديكريست ابوبتوزس تؤدي الى كلونال اكسبانشن. هي اكسباند لغايه امتى؟ محتاج ان هو يعمل سبورت لروحه بانجيوجينيسيس عشان يقدر يعمل تيومر بروجريشن. We escape من الaging by expression of the telomerase. طيب التومر progression ده اللي هو الانجيوجينيسيس ده محتاج new mutations تسمح بان الباسكولار اندوثيريال جروث فاكتور بالاذر انجيوجينيك اندوسرز تزيده في حين ان الايه الانجيوجينيك انهبيتورز يقلوا. ده هيحصل مع ايه؟ مع البي 53 mutation والهايبوكسي اندوسبل فاكتور ايه mutation اللي هيزود الانجيوجينيك فاكتورز ايه to supply ال blood vessels اللي هي eventually هتساعد على الانديشن and metastasis. وفي نقطة تانية محتاجاها السيلز دي انها تقدر تجيب من الاميونتي. يلا نعمل practice بسيط كده ال EGFR1 ده جبنا سيرته المرة اللي فاتت هي ده practice على المحاضرة دي واللي فاتت ال EGFR1 جبنا سيرته في المحاضرة اللي فاتت قلنا ان هو برضو اسمه RB1 وقلنا RB2 كنا بنتكلم عليه في ايه؟ كنا بنتكلم عليه في السكوينس سيل كارسينوم. ال EGFR2 او ال RB2 او ال HER2 جبنا سيرته برضو المحاضرة اللي فاتت وكنا بنتكلم عليه في ايه؟ اللي مذاكر هيفتكر ان احنا كنا بنتكلم عليه في البريست كارسينوم. ال P53 بقى ال P53 ضروري نقرا كويس لانه ليه كذا حاجة. واحدة فيهم اول ما نلاقي كلمة جارديان نعرف ان احنا بنتكلم على P53. طيب ايه تاني؟ ايه تاني ان هي بتبلوك البي الجي الاس فيز علشان بتحس بالدي ان ايه دامج وبتعمل ده النورمال احنا بنتكلم عن نورمال فانكشن وبتعمل ايه ستيموليشن للباكس وبتنهبت البي سي ال 2 عشان كده حتى لما بيبقى الكلام ده لوست في الكانسر سيلز بيؤدي الى ان السيلز دي بتسرفايف وبت اسكيب ابوبتوس. اوكي ات از كونسيدرد از ذا جارديان اوف ذا جينوم وطبعا ميوتيتد ان موست اوف تيومرز. ايه تاني؟ في حاجة تانية عليه؟ it is ايه؟ لا خلاص احنا كده خلصنا الكلام بتاع الـ P53. السايكلين D1 لو نفتكر ده واحد من البروتو أونكوجينز او من الأونكوجينز يعني اللي لما بيبقى over express ده بيحصل في المنتل سيل لينفوما. الـ RB هو اللي قلنا عليه الـ governor of the genome لأنه بيعمل block لـ G1 phase to S phase. اوكي؟ طب والراس الراس ده هو اللي احنا قلنا عليه في كولونيك وبنكرياتيك كارسينوما واللي قلنا ان هو واحد من اللي بيأكتيفيت السيجنال ترانزكت. طيب دي اخر حاجه معانا اللي هي ثينك اوتسايد ذا بوكس. لو قلنا ان الاي جي اف ار 2 اللي احنا لسه جايبين قلنا ان هو في البريست كانسر ده او اللي هو الهير تو نيو از تيستد ان بريست كانسر براير بروسكرايبنج ان انتي هير 2 ريسبتن ثيرابي. فاكرين think outside the box بتاعت المرة اللي فاتت اللي قلنا بتاعت الأونكولوجيست اللي كانت بتدي محاضرة علشان بتحاول تقترح therapies ممكن انها تبقى targeted علشان توقف التيومر وقلنا ان التارجتس دي هتبقى هي المحطات اللي احنا قلنا عليها اللي هي بتاعت الاتريبيوتس اوف ذا سيلز اللي هي بتاعت الجراس سيجنالز والانسنسيتيفيتي للجراس انهيبيشن والكلام ده كله. فهي ده واحد من الاكزامبلز دول
اللي هو اللي بيشتغل على الريسبتورز، المرحله بتاعت الريسبتورز اللي هي ايه كاكزامبل ليها الارج الار بي 2 او الهير 2 او الاي جي اف ار 2 ريسبتور، اللي هو بيتاخد ثيرابي تارجتد ليه اسمه هيرسبتين ثيرابي. ساتش تارجتنج بقى عشان استخدم الدواء ده انا محتاج اعمل تيستينج، لان هو البيشنت دي هتستفيد من الدواء. Such testing confirms the receptor is abundantly expressed in breast cancer cells. If so, the patient is expected to benefit from such therapy. طيب, how to interpret the test then? A positive immunohistochemical test is seen as brown label for the receptor. Which of these immunohistochemical results is predictive of possible benefit from Herceptin therapy? فكر في ازاي بقى السؤال ده. أول حاجة أقول إحنا المفروض التست ده بيديتكت مين؟ هو أي اللي بيديتكت الريسبتور. طب والريسبتور ده اللي هو مين؟ اللي هو الاي جي اف ار 2 او الهير 2. طب الاي جي اف ار 2 ده عباره عن جراس فاكتور ريسبتور، يبقى موجود فين؟ انت قايله لنا ان جراس فاكتور ريسبتورز دول المفروض ان هما موجودين على الممبرين، يبقى انا اكسبكتنج ان انا اشوف ريسبتور على الممبرين. طب واحنا بنشوف الريسبتور ازاي؟ كبراون ليبل، يبقى انا بدور على الصوره اللي فيها براون ليبل للسيل ممبرين، يبقى الصوره دي اكسكلودد لان دي فيها البراون ليبل على نيوكليس، يبقى انا بدور في واحده من دول. طب انا بيقول لي ان هو اللي اكسبكتد تو شو ا جود ريسبونس هي اللي اباندنتلي اكسبريسنج ذس ريسبتور، يبقى البراون بيجمنت او البراون كالر اللي انا بدور عليه دون اعلى هنا ولا هنا؟ طبعا هنا، بي هي اللي شوينج البراون كالر دنس وانتنس كده، which indicates in a receptor is abundantly expressed on the tumor surface or cell membrane. وبالتالي this patient is the most expected one to benefit from the therapy اللي هو الهرسبتين. Okay.